عشقین دفترینده بیر مکتب اولسام، عشق قلمی‌یم، یازارام سنی. آمما بیر یاقوت اولاسان یا در مرجان، ریسمانین، یعنی او بنّا نئجه دیوار ایشله‌ینده یا، مثلا، بیزیم دیلیمیزده بیر جرگه، دوز، ردیف. دئییر، ریسمانین ایپینه دوزرم سنی. واریندی بئله بیر سؤز؟ دوستلار، سلام عرض ائدیرم خدمتینیزه. البته، دوستلار کؤمکلیک ائله‌سه‌لر، ان‌شاءالله دئیه بیلرم. الله گرک کؤمکلیک ائله‌یه. چوخ دا لاف ائله‌ییب اوستادام دئمه. بیر سینیق مدادلا یازارام سنی. باغلارام قوللارین عاشیق صافی ایله، بو اسیرلر صفینه دوزرم سنی. پس قولاق وئر، گؤر ایندی سنینله نه دوزه‌جه‌یم. هئی، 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 حاققین ائ چشمه‌سینی آب سویونان ایچر اؤلم من. آمما حاققین ائ وحدتینین بحریندن کئچر. آی شار گوللو ائ باغچالاردا، آمما دئیی اولاسان چیچک، اؤلورم من یان. آب یئر شاخدا کیمین پوزارام سنی. ائله دئیی آب یئر شاخدا کیمین آب صد نییه پوزارام سنی. حاققین چشمه‌سینین سویوندان ایچک، بیز عشقین بحریندن مستانه کئچک. گوللو باغچالاردا اولاسان دا چیچک، پاییزین آخیر آیی، آجی شاخدا کیمین پوزارام سنی. هر یئردن کیمسه ایله قویما باش-باشا. ائله سؤز یازیرام، قوی گلسین خوشا. قاچ. بلکه دؤنه‌سن صخره‌یه، داشا، باشسیز کولونگونن قازارام. ائله بیل دیلین یاواش-یاواش دولاشیر، ها؟ بیلیرسن کیمدن طرفسن ده؟ ای، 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 داغین ای زیروه‌سیندن یا، آه، گلیر اولاسان قارام، آرام، یا. بیر گؤزل گئییم، آلا گؤز نگار. هانسی ای باغچالاردا، آمما دیگر اولاسان وار، اؤلورم من یان. اوردا ای من بول قالام، اوزرم سنی. یئ، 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 آب صد نییه اوزرم سنی. داغین زیروه‌سینده گل اولاسان قار. باخ، هانسی اوجا داغدا اولاسان، ها، هانسی اوجا داغدا. آلا گؤز گئییلیب گولو گؤزل نگار. هانسی باغدا اولار آلما، حیوانات، من اورادا بوغقانام، ها، یعنی اورادا آماده منم. اورا منه تاپشیریب، اوزرم سنی. جهد ائیله ایشیمیز چیخماسین جنگه. بیر سؤز سوروشارام، دوشرسن هنگه. یوللام قول قاناتینی، ساللام هبنگه. هبنگ دسته‌سی ایله ازرم سنی. آی اوزگئن گؤزلی. آمادی باشیندا بیر شال اؤره‌مه‌یم، آمما گؤزل یاناغیندا، آی اوستاد، بوخاغیندا خال. آ بهزاد، نییه آرینین ائشانیندا؟ آمادی گل اولاسان بالام، آنام، یام. اریدیب قاینادیب بئله سوزرم سنی. ای، اریدیب قاینادیب، آ شاعر، سوزرم سنی. آی، اوزلو گؤزلی، باشیندا بیر شال، گؤزل بوخاغیندا، یاناغیندا خال. آرینین شأنینده کر اولاسان بال، به قول ماکی دیلی، اریدیب قاینادیب سوزرم سنی، ها. بهزاد دئییر، هر دیاری گزمیشم، آلچاق اوجا سؤزلرینه دؤزموشم. توپ پوزمایان قالالاری پوزموشام، اوچ کلمه سؤزله پوزارام سنی. ماشاءالله، ماشاءالله، بهزاد یا. آمما گل باریشاق دا. باریشاق. هایدی، بس.